کچے دے مزید جیڑھے ہن 48 ڈاکو سرنڈر تھی چکن۔ راجن پور پولیس کوں اڄ جیڑھا ہے وݙی کامیابی حاصل تھی ہے۔ کوہ سلمان دے وچ بلوچستان دا جیڑھا ایریا آمدے، اتھاؤں جیڑھے ہن اپݨا 48 جیڑھے ڈاکو ہن، اوہ اڄ راجن پور پولیس ڈی پی او عمران دے سامݨے جیڑھے ہن سرنڈر تھی چکے ہن۔ اے ہک راجن پور پولیس کوں وݙی ہک اہم جیڑھی ہے اڄ کامیابی مل چکے، کیونکہ اپݨے علاقے دے وچ تاں مکمل جیڑھا 100%، 100% جیڑھا ہئی، او مکمل طور تے امن تھی چکا ہا۔ لیکن راجن پور جیڑھا بلوچستان دا علاقہ لڳدا ہا تے اپݨا انہیں دے وی تقریباً اڄ 48 جیڑھے ڈاکو ہن سرنڈر تھی چکے ہن۔ جیویں اپݨے علاقے دے وچ انڈھڑ گینگ مشہور ہئی، سکھاݨی گینگ ہئی، لٹھاݨی گینگ مشہور ہئی، ایویں جیڑھا اتھائیں وی کوکاݨی گینگ جیڑھا ہئی نا، اپݨا مشہور و معروف ہئی۔ انہیں دے اڄ سرنڈر تھیوݨ نال جیڑھا ہے اتھاں وی تمام جیڑھے علاقے ہن کوہ سلمان دے، او مکمل طور تک جیڑھا ہے اپݨا امن بحال تھی چکے۔ تے میں آکھیا مزید دوستیں کوں جیڑھا ہے آگاہ کریندے ڄلوں جی۔